امید کرینداں تساں ساݙے ݙیکھݨ والے، ساݙے علاقے والے، وسیب والے، اے سرائیکی جتنا وی پٹڑی ہے، تمام سݨݨ والے تے جتنا وی اردو ساݙے دوست ہن، ساݙے سبسکرائبر ہن، ساݙے ݙیکھݨ والے ہن، یکیں کوں نواں سال مبارک۔ امید کرینداں تساں خیر خیریت نال ہوسو، خوش ہوسو تے اپݨے علاقے دے اندر نواں سال اپݨے انداز وچ منیندے پئے ہوسو۔ تے جیویں کہ تہاکوں ݙسایا ڳئے بھئی قانون دے اتے پابندی کرݨی ہے، ہیں دفعہ ماشاءاللہ پورے پاکستان دے وچ قانون دے اتے وی عمل درآمد کیتا ڳئے۔ لیکن ہیں ٹائم ہیں خوشی دے موقع تے میݙے نال مشہور سنگر ٻیٹھن تے اے ہیں ٹائم خلیل سانول صاحب انہاں دا ناں ہے تے اے اپݨے سرائیکی پٹی ہوئی انہاں دا ٻہوں وݙا ناں ہے اور پنجابی لوگ وی انہاں کوں سݨدن۔ اڄ خلیل سانول کنوں پچھدے ہیں، او کیڑھا ہیں ٹائم ساکوں گیت سݨویندے پن۔ جی خلیل سانول صاحب، ݙسائے اساݙے ویور کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو۔ اور میں نویں سال دی خوشی تے میں اپݨا ہی سدا بہار گانا جیڑھا کہ دنیا تے چلدا ہی پئے، تیݙی راہ بھلیندے ماہیا میکوں شام تھی ڳئی۔ میݙا لکھیا ہویا گیت، میݙی شاعری ہے، میݙے استاد محترم نے سوہݨی آواز وچ ڳایا اور پوری دنیا تے مقبول تھیا، تاں میں دوستاں کوں او سݨاوݨا چاہساں۔ امید کریساں دوست پسند فرمیسو سئیں۔ شکریہ جناب۔ تیݙی راہ بھلیندے ماہیا میکوں شام تھی ڳئی۔ اوئے ساݙے پیار والی میݙا ماہیا ڳالھیں عام تھی ڳئی۔ جیواں میں کیویں میݙا ماہیا، اوئے تیݙے ٻاجھوں نہ جیواں۔